خودڪشيء جي خط کي کولي ڏٺم، زندگي تنهنجي ذلالپ هئي لکيل. هن شعر جي تخليقار کي منصور منصور دولتپوري کي گذارش ڪنديس ته هو پاڻ اچي ۽ پنهنجو شاعري پيش ڪري. منصور دولتپوري. حق موجود عيد مبارڪ صدر محفل جي اجازت سان. محبت کي پاتوسين پنهنجي من مٿان. محبت کي پاتوسين پنهنجي من مٿان، پاڻ خدائي پرکي وڻ جي پن مٿان. محبت کي پاتوسين پنهنجي من مٿان، پاڻ خدائي پرکي وڻ جي پن مٿان. ۽ هڪڙي پوڙهي سنڌوء تي ايمان رکيو. هڪڙي پوڙهي سنڌوء تي ايمان رکيو. قيامت ڪيڏي گذري پوء سن مٿان. هڪڙي پوڙهي سنڌوء تي ايمان رکيو. قيامت ڪيڏي گذري پوء سن مٿان. فرقا فتنا شيشي وانگي ٽڙڪي پيا. فرقا فتنا شيشي وانگي ٽڙڪي پيا، گيڙو پئي ٿي جرڪيو جانڻ چن مٿان. فرقا فتنا شيشي وانگي ٽڙڪي پيا، گيڙو پئي ٿي جرڪيو جانڻ چن مٿان. مرشد ۾ ايمان مريدن جو آهي. مرشد ۾ ايمان مريدن جو آهي. مرشد جو ايمان سمورو ڏن مٿان. مرشد جو مرشد ۾ ايمان مريدن جو آهي ۽ مرشد جو ايمان سمورو ڏن مٿان. ماڻهوء جو ڪردار سمورو روئي پيو. ماڻهوء جو ڪردار سمورو روئي پيو. ماڻهو ٿيو آ وڪرو ٿوري ڌن مٿان. ۽ پاڻي کارو ليڪن مٺڙو نڪري پيو. پاڻي کارو ليڪن مٺڙو نڪري پيو. نلڪي جي جو زور ڏنائين ڳن مٿان. هن جو به اظهار نرالو هو منصور. هن جو به اظهار نرالو هو منصور. ڊڄندي ڪهڙي ڳالهه ڪيائين ڪن مٿان. محبت کي پاتوسين پنهنجي من مٿان. پاڻ خدائي پرکي وڻ جي پن مٿان.